ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى گۈزەل دوستلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇبارەك رامىزان ئېيىنى خۇشال-خۇرام، مەنىلىك، قۇرئان بىلەن ئىچقۇيۇن، كاشقۇيۇن ھالەتتە، بولغان ھالەتتە ئۆتكۈزۈشۈڭلار ئۈچۈن بىرلىكتە، يەنى يىللاردىن، 11 ئايدىن بېرى پىلانلىغان پىلانلىرىڭلارنىڭكى ئەمەلگە ئېشىشىنى ئىنشائاللا. يەنى بۇ رامىزان مەن ھاياتىمدىكى ئەڭ نوچى رامىزاننى تۇتىمەن دېگەن مەقسەتتە كىرگەن بولۇشىمىز مۇمكىن نۇرغۇنلىرىمىز. ئىنشائاللا، ئاللا شۇ پىلانلىرىمىزغا، شۇ مەقسەتلىرىمىزگە يەتكۈزگەي. مەنمۇ رامىزان كىرىشتىن بۇرۇنمۇ بىز تەييارلىق قىلغانتۇق. يەنى رامىزان كىرىشتىن بىر ئاي بۇرۇن رامىزان يازمىلىرى دەپ مېنىڭ ھاياتىمغا، بىزنىڭ ھاياتىمىزغا تەسىر كۆرسەتكەن، يەنى قۇرئان بىلەن بولغان ئارىلىقىمىزنى تېخىمۇ يېقىن قىلغان ۋە ھەتتا رامىزاننىڭكى مەناسىنى تېخىمۇ ياخشى چۈشىنىشىمىزگە ياردەمچى بولغان قۇرئان يازىلىرى دېگەن كىتابنى ئۆزىمىز تەرجىمە قىلغان ھەم بۇ ئىشنىمۇ شۇ 5-6 يىل بۇرۇن قەلبىمىزگە مۇشۇ كىتابنى تەرجىمە قىلىپ خەلقىمىزگە سۇنساق دېگەن نىيەت بارتتى. شۇنى ئەمەلگە ئاشۇردۇق، ئەلھەمدۇلىللا. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ يىل تېخىمۇ ئۆزگىچە بىر، يەنى باشقىچە بىر رامىزان بولسۇن دەپ، قولىمىزدىكى مۇنۇ ئەنەس ئالىم ئوغلى ئاكىمىزنىڭكى، ئەنەس ئالىم ئوغلىنىڭكى تەرجىمە قىلغان، قارىساڭلار، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى بىلەن بىرلىكتە كۈندە بىر پارە، بىر جۈز دەپ قويىدۇ. يەنى بىر پارە ئادەتتە 20 بەت ئەتراپىدا بولىدۇ. يەنى قۇرئانى كەرىمدە نەچچە ئايەت بار؟ 6666 دەپ قويىمىزغۇ. بۇ خاتا گەپ. قۇرئانى كەرىمدە نەچچە ئايەت بارلىقى توغرۇلۇق بىر ئىزدىنىپ بېقىڭلار. بىلىدىغانلار ئاستىغا يازساڭلار بولىدۇ. ئاللانىڭكى ئايەتلىرىنى بىر ئايەت ئارتۇق ياكى كام بىزگە يەتكۈزگىنى يوق. يەنى مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇڭا ساننى خاتا دەپ قويساق، بىز ئۆزىمىزنىڭكى بۇ قۇرئانى كەرىمنى چۈشەنمىگەن، ھەتتا ئۇنىڭغا خىيانەت قىلغان بولىمىز. چۈنكى بىر نەرسىنى كام ياكى ئارتۇق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ خىيانەتكە ياتامدۇ، ياتمامدۇ؟ ياتىدۇ. شۇڭلاشقا بىز قۇرئانى كەرىمنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇھەممەد رەسۇلۇللا ئەلچى ئارقىلىق قانداق قالدۇرۇپ كەتكەن بولسا، شۇ بويىچە يادلايدىغانلىمۇ شۇ بويىچە يادلايدۇ. ئۇندىن كېيىن ئۆگىنىدىغانلىمۇ شۇ بويىچە ئۆگىنىدۇ ئەمدى. شۇڭلاشقا بىز قۇرئانى كەرىمنى شۇ ئەنەس ھاجىكىمىزنىڭكى 14 يىلدىن بېرى تەتقىق قىلىپ، ئۆگىنىپ، ناھايىتى ھوشيارلىق بىلەن قىلغان مۇشۇ تەرجىمىسى، قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ماڭغانتۇق، قەدىرلىك قېرىنداشلار. تۈنۈگەن ئەسلى بۇ دەرسنى، بۇ 11-ھالقا، ئەسلى تۈنۈگەن كەچتە، ئاخشىمى مۇشۇنداق ۋاقىتتىن بۇرۇن تۈگىشى كېرەكتى. ئارىدا ئۇنداق بولماي قالدى، قەدىرلىك قېرىنداشلار. ئەسلى بۈگۈنمۇ بۇ قۇرئانى كەرىمدىن ھېچقانداق نەرسە سۆزلىيەلمىدىم، ئوقۇيالمىدىم، بىرلىكتە ئوقۇپ ئۆگىنەلمىدۇق، كۆڭلۈم يېرىم. لېكىن باشقا چاقىرغان يەرگە باردۇق، ئۇ يەردە قېرىنداشلىرىمىز بىلەن كۆرۈشتۇق، تونۇشتۇق، بىر يەردە جەم بولدۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىپتارلىق تۈگىگەندىن كېيىن يەنە باشقا پائالىيەتلەردە بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىراز، بۇ بىراز كېيىن قېلىپ قالدۇق. بىر كۈن قەرزىمىز بار. شۇڭلاشقا بۇنى بىرلىكتە تاماملاشقا تىرىشىش ئۈچۈن، مانا مۇشۇنداق سائەتلەردىمۇ بىرگە بۇنى بىرگە ئوقۇيلى دېگەن مەقسەتتە قولىمىزغا بۇنى ئالدۇق. شۇڭا كىرىش بىراز ئۇزۇن بولۇپ قالدى. كەچۈرۈسىلەر. تۈنۈگۈن 94-بەتتە ئوقۇۋېتىپ، بۇ ئۆچەپ كەتكەنتى. تۇيۇقسىزلا بۇ جانلىق يايىن ئۆزىلا توختاپ قالدى. شۇنىڭ بىلەن بىز 94-بەتنى قايتا ئوقۇۋېتىپ، 95-بەتتىن تارتىپ يەنە داۋام قىلىمىز. 105-بەتتە سۈرە نىسا، مەدىنىدە نازىل بولغان 200 ئايەت تۈگەيدىكەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 94-بەت، سۈرە نىسانىڭ 102-ئايىتىدىن 105-ئايىتىگىچە. بۇنىڭدا نېمە دەپتۇ دېگەن چاغدا تەرجىمىدە، ئى مۇھەممەد، ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇھەممەد، سەن ئۇلارغا ئىمام بولۇپ نامازنى تولۇق ئوقۇغان چېغىڭدا، ئۇلاردىن بىر پىرقە سەن بىلەن بىرلىكتە نامازغا تۇرسۇن ۋە قورال-ياراغلىرىنى تۇتسۇن. بۇلار سەجدە قىلىپ بولغاندا، ئارقاڭلاردىكى قوغدىغۇچى بولۇپ تۇرسۇن. ناماز ئوقۇمىغان يەنە بىر پىرقە كېلىپ، سەن بىلەن بىرلىكتە ناماز ئوقۇسۇن. بۇلارمۇ ھوشيار تۇرسۇن ۋە قورال-ياراغلىرىنى تۇتسۇن. كاپىرلار سىلەرنىڭ قورال-ياراغلىرىڭلاردىن ۋە نەرسە-كېرەكلىرىڭلاردىن خەۋەرسىز قېلىشىڭلارنى، شۇنىڭ بىلەن سىلەرگە بىردىنلا ھۇجۇم قىلىشنى ئارزۇ قىلىدۇ. ئەگەر سىلەرگە يامغۇردىن بىر ئەزىيەت بولسا ياكى كېسەل بولساڭلار، قورال-ياراغلىرىڭلارنى قويۇپ قويۇشۇڭلاردا سىلەرگە ھېچ گۇناھ يوق. شۇنداق بولسىمۇ، ئېھتىياتچان ۋە ھوشيار بولۇڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ كاپىرلار ئۈچۈن خارلىغۇچى ئازاب تەييارلىدى. نامازنى ئادا قىلغان چېغىڭلاردا ئۆرە تۇرغان، ئولتۇرغان ۋە ياتقان ھالەتلىرىڭلاردا ئاللاھقا زىكىر ئېيتىڭلار. خاتىرجەم بولغان چېغىڭلاردا نامازنى تولۇق ئادا قىلىڭلار. شۈبھىسىزكى، تولۇق ئۆتەڭلار. شۈبھىسىزكى، ناماز مۆمىنلەرگە ۋاقتى بەلگىلەنگەن پەرزدۇر. يەنى قۇرئانى كەرىمدە نامازنىڭ ۋاقتى يوقمىش. ئانداق گەپ يوق. قۇرئانى كەرىمدە ئېنىق يېزىقلىق، ناماز مۆمىنلەرگە ۋاقتى بەلگىلەنگەن پەرزدۇر. 103-ئايەت سۈرە نىسادا. يەنى بۇ 110-ئىزاھات چۈشۈپتۇ بۇ يەرگە. بۇنى بۇ بەتنى تۈگىتىپ بولغاندىن كېيىن بىرلىكتە كۆرىمىز. قەۋمنى ئىزدەشتە بوشاڭلىق قىلماڭلار. ئەگەر قىينالساڭلار، ئۇلارمۇ سىلەر قىينالغاندەك قىينىلىدۇ. ئۇنىڭ ئۈستىگە سىلەر ئاللاھتىن ئۇلار ئۈمىد قىلمايدىغان نەرسىنى ئۈمىد قىلىسىلەر. ئاللاھ بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى مۇھەممەد، بىز ساڭا بۇ كىتابنى ئىنسانلارنىڭ ئارىسىدا ئاللاھنىڭ كۆرسەتكىنى بويىچە، نەدە كۆرسىتىدۇ ئۇنى ئاللا؟ قۇرئانى كەرىمدە كۆرسىتىدۇ. ھۆكۈم قىلىشنىڭ ئۈچۈن ھەق بىلەن نازىل قىلدۇق. خائىنلارغا يان بېسىپ، گۇناھسىزلارغا دۈشمەن بولما. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىمۇ جېكىلەۋاتىدۇ بۇ يەردە. ئادىل بولۇشقا، يەنى خائىنلارغا يان بېسىپ، گۇناھسىزلارغا دۈشمەن بولما دەۋاتىدۇ. بۇ بەتتە، 94-بەتتە ئىككى دانە دىپنوت، يەنى ئىزاھات باركەن. ناماز مۆمىنلارغا ۋاقتى بەلگىلەنگەن پەرزدۇر دېگەن 110-ئىزاھاتقا بىر قاراپ چىقىلى، قەدىرلىك قېرىنداشلار. نېمە دەپتۇ قېنى؟ ناماز يېزىلمايدۇ قۇرئانى كەرىمدە، نامازنىڭ ۋاقتى يوق، قانداق ئۆتەش توغرىلىق گەپ يوق دېگەن گەپلەر راستمۇ؟ قۇرئاندا نېمە دەيدۇ؟ بۇ ناماز توغرىلىق تارىختىن ھازىرغىچە ناماز دېگەن كىتابنى يازغان بۇ ئۇستاز، ئەنەس ئالىم ئۇستازىمىز، ئالىم ئوغلى، نېمە دەپتۇ؟ بىر قاراپ باقىلى. 110-ئىزاھاتتا مۇنداق دەپتۇ. بۇ ئايەتلەردە ئۆتكەن ۋە ناماز دەپ تەرجىمە قىلىنغان كەلىمە ئەسسالات بولۇپ، بۇ كەلىمە بېشىدىكى ئەلىف لام بىلەن ئېنىق ئىسىمدۇر. يەنى the، ئىنگلىزچىدىكى the، THE. يەنى سەپەرگە چىققان مۆمىنلەر تەرىپىدىن بىلىنىدىغان نامازنى ئىپادىلەيدۇ. بۇ سۆزنىڭ مەنىسى تۆۋەندىكىچە. ئادەتتە سەپەر ئۈستىدە ئوقۇلىدىغان ناماز ئىككى رەكەت، ئۇنى بىلىسىلەر. ئەمدى سەپەر ئۈستىدە بولۇۋاتقان ۋاقتىڭلاردا كاپىرلارنىڭ ئۆزۈڭلارغا بىرەر زىيان-زەخمەت يەتكۈزۈشىدىن قورقساڭلار، مەزكۇر ئىككى رەكەت نامازنى قىسقارتىپ، بىر رەكەتكە چۈشۈرۈپ ئوقۇشۇڭلاردا سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. باشقىچە ئېيتقاندا، يۇقىرىدىكى ئۈچ ئايەت، يەنى سۈرە نىسانىڭ 101، 102 ۋە 103-ئايەتلىرى سەپەر ئۈستىدە بولغان مۇسۇلمانلارنىڭ سەپەر ئۈستىدە بولۇشلىرىغا كاپىرلارنىڭ زىيان-زەخمەت يەتكۈزۈشىدىن قورقۇشلىرى قوشۇلسا، سەپەر ئۈستىدە ئوقۇپ كەلگەن ئىككى رەكەت نامازلىرىنى قىسقارتىپ، بىر رەكەت قىلىپ ئوقۇشلىرىغا رۇخسەت بېرىشتىن ئىبارەت يېڭى ھۆكۈمنى ئىپادىلەيدۇ، دەپتۇ. ھەتتا، يەنى ناماز ئەگەر مۇنداق قورقۇنچ ئىچىدە ياكى بولمىسا بېسىمدا، تۈرمىدە ياكى شۇ ئاينداق ئەھۋاللاردا بولۇپ قالساڭلار، سىلىگە زىيان، زەخمەت يېتىدىغان خەۋپسىزلىك ئىچىدە بولۇپ قالساڭلار، ئىككى رەكەتنى ھەتتا بىر رەكەتكە چۈشۈرۈپ ئوقۇساڭلار بولىدۇ دېگەن نېمىنى چىقىرىپتۇ، ھۆكۈمنى. قەۋمنى ئىزدەشتە بوشاڭلىق قىلماڭلار دېگەندە، نېمە دەپتۇ دېسە، يەنى دۈشمىنىڭلار بولغان قەۋمنى دەپتۇ. ئەمدى 95-بەتكە كېلىلى، قەدىرلىك قېرىنداشلار، 95-بەت. 95-بەتتە سۈرە نىسانىڭكى 106-ئايىتىدىن 113-ئايىتىگىچە مەزمۇنلار باركەن. بۇنى تەرجىمىسى نېمىكەن، بىر قاراپ باقىلى. ئاللاھتىن مەغپىرەت تىلە. شۈبھىسىزكى، ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئۆزلىرىگە خىيانەت قىلغۇچىلار ئۈچۈن مۇنازىرىلەشمە. شۈبھىسىزكى، ئاللاھ خائىنلىققا ئادەتلەنگۈچىنى ۋە گۇناھ قىلغۇچىنى ياخشى كۆرمەيدۇ. ئۇلار قىلمىشىنى ئىنسانلاردىن يوشۇرىدۇ، ئاللاھتىن يوشۇرمايدۇ. ھالبۇكى، ئاللاھ ئۇلار ئاللاھ رازى بولمايدىغان سۆزنى كېچىدە پىلانلاۋاتقان چاغدا ئۇلار بىلەن بىللە ئىدى. ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشلىرىنى قورشاپ تۇرغۇچىدۇر. سىلەر ئەنە شۇنداق كىشىلەرسىلەركى، دۇنيا ھاياتىدا ئۇلار ئۈچۈن مۇنازىرىلەشتىڭلار. قىيامەت كۈنى كىم ئۇلار ئۈچۈن ئاللاھ بىلەن مۇنازىرىلىشىدۇ؟ ياكى كىم ئۇلارغا ۋەكىل بولىدۇ؟ كىمكى بىر يامانلىق قىلىپ ياكى ئۆزىگە زۇلۇم قىلىپ، ئاندىن ئاللاھتىن مەغپىرەت تىلىسە، ئاللاھنىڭ مەغپىرەت قىلغۇچى ۋە مەرھەمەت قىلغۇچى ئىكەنلىكىنى كۆرىدۇ. كىمكى بىر گۇناھ قىلسا، ئۇنى پەقەتلا ئۆزىنىڭ زىيىنىغا قىلىدۇ. ئاللاھ بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى بىر خاتالىقنى ياكى بىر گۇناھنى قىلىپ، ئاندىن ئۇنى گۇناھسىز بىر ئادەمگە ئارتىپ قويسا، ئۇ ئەلۋەتتە بىر بۆھتان ۋە ئوچۇق بىر گۇناھ يۈدۈۋالغان بولىدۇ. ئى مۇھەممەد! ئەگەر ساڭا ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتى بولمىسا ئىدى، چوقۇم ئۇلاردىن بىر گۇرۇھ سېنى ئازدۇرۇشقا ئۇرۇناتتى. ئۇلار ئۆزلىرىنى ئازدۇرىدۇ. ئۇلار ساڭا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللاھ ساڭا كىتابنى ۋە ھېكمەتنى نازىل قىلدى. ساڭا سەن بىلمىگەن نەرسىنى ئۆگەتتى. ئاللاھنىڭ ساڭا ئاتا قىلغان پەزلى ھەقىقەتەن چوڭدۇر. يەنى بىلمىگەن نەرسىنى نېمە دەپتۇ؟ ئاللاھ ساڭا كىتابنى ۋە ھېكمەتنى نازىل قىلدى. ساڭا سەن بىلمىگەن نەرسىنى ئۆگەتتى. ئاللاھنىڭ ساڭا ئاتا قىلغان پەزلى ھەقىقەتەن چوڭدۇر. بۇ 95-بەتتە ئىككى دانە ئىزاھات باركەن. يەنى ئۇلار قىلمىشىنى ئىنسانلاردىن يوشۇرىدۇ، ئاللاھتىن يوشۇرمايدۇ دېگەنگە 112-ئىزاھاتنى بېرىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىر قاراپ باقىلى. 112-ئىزاھاتتا، يەنى ئۇ خائىنلار خىيانەتلىرىنى ئىنسانلاردىن يوشۇرىدۇ ۋە ئىنسانلار كۆرۈپ قالسا سەت بولىدۇ دەپ ئالاھىدە دىققەت قىلىدۇ. لېكىن ئۇلار بۇنى ئاللاھتىن يوشۇرمايدۇ. يەنى ئۇلار ئاللاھنىڭ ھەر يەردە ھازىر ئىكەنلىكىنى، ھەر ئىشنى كۆرۈپ ۋە بىلىپ تۇرىدىغانلىقىنى ئويلىمايدۇ. شۇنداقلا ئاللاھتىن ھايا قىلمايدۇ. ئەگەر ئۇلار ئاللاھقا ھېچ نەرسىنىڭ مەخپىي قالمايدىغانلىقىنى ۋە ئاللاھنىڭ خائىنلارنى جازالايدىغانلىقىنى ئويلىسا ئىدى، مەزكۇر خىيانەتنى قىلمىغان بولاتتى. شۇنداقلا بۇنى ئاللاھتىن يوشۇرۇن يوشۇرغان بولاتتى. چۈنكى ئاللاھ تائالا ھەر نەرسىنى كۆرۈپ ۋە بىلىپ تۇرغانلىقى ئۈچۈن خىيانەتنى ئاللاھتىن يوشۇرۇشنىڭ بىرلا چارىسى بولىدۇ. ئۇ بولسىمۇ ئۇ خىيانەتنى قىلماسلىق. ئۇنىڭدىن كېيىن 113-ئىزاھاتتا كىم ئۇلارغا ۋەكىل بولىدۇ دېگەنگە، يەنى ۋەكىل بىر كىشى نامىدىن ئىشنى بېجىرىشكە تەيىنلەنگەن، ئۇنىڭ پايدا-مەنپەئەتىنى قوغداپ خىزمەت قىلىدىغان ۋە ئۇ ھەقتە تولۇق ھوقۇق بېرىلگەن كىشى دېگەن بولىدۇ. ئۇنىڭغا ئاساسەن، ئايەتنىڭ مەنىسى مۇنداق بولىدۇ: قىيامەت كۈنى كىم ئۇلارنى دوزاختىن قۇتۇلۇپ، جەننەتكە كىرىشى ئۈچۈن خىزمەت قىلىدۇ؟ ئۇلارنى ھېساب مەيدانىدا كىم ئاقلايدۇ؟ دېگەن دىپنوت بىلەن، ئىزاھات بىلەن بۇ ۋەكىل دېگەننىڭ مەنىسىنى مۇشۇنداق چۈشەندۈرۈپتۇ ئەنەس ئۇستازىمىز. 96-بەت. بۇ يەردە، 96-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، 114-ئايەتتىن، سۈرە نىسانىڭكى، مەدىنىدە نازىل بولغان، 121-ئايىتىگىچە بولغان بۆلەككەن. ئۇلارنىڭ مەخپىي قىلىشقان سۆزلىرىنىڭ تولىسىدا ياخشىلىق يوق. لېكىن سەدىقىگە ياكى ياخشىلىققا ۋە ياكى ئىنسانلارنىڭ ئارىسىنى ئىسلاھ قىلىشقا بۇيرۇغان كىشىلەرنىڭ مەخپىي قىلىشقان سۆزلىرى بۇنىڭدىن مۇستەسنا. كىم ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىش ئۈچۈن شۇنداق قىلىدىكەن، بىز يېقىندا ئۇنىڭغا كاتتا ئەجىر بېرىمىز. كىمكى توغرا يولنى ئېنىق بىلگەندىن كېيىن رەسۇلۇللاھتىن ئايرىلسا ۋە مۆمىنلەرنىڭ يولىدىن غەيرىگە ئەگەشسە، بىز ئۇنى كىرگەن يولغا قويۇپ بېرىمىز ۋە كىرگەن يولغا قويۇپ بېرىمىز ۋە جەھەننەمگە كىرگۈزىمىز. جەھەننەم نېمە دېگەن يامان جاي. يەنە بىر قېتىم ئوقۇيلى. كىمكى توغرا يولنى ئېنىق بىلگەندىن كېيىن رەسۇلۇللاھتىن ئايرىلسا، كىمكى توغرا يولنى ئېنىق بىلگەندىن كېيىن رەسۇلۇللاھتىن ئايرىلسا ۋە مۆمىنلەرنىڭ يولىدىن غەيرىگە ئەگەشسە، بىز ئۇنى كىرگەن يولغا قويۇپ بېرىمىز ۋە جەھەننەمگە كىرگۈزىمىز. جەھەننەم نېمە دېگەن يامان جاي. ئاللاھ ئۆزىگە كەلتۈرگەن شېرىكنى ھەرگىزمۇ مەغپىرەت قىلمايدۇ. ئۇنىڭدىن تۆۋەن گۇناھنى خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، ئۇ چوڭقۇر بىر ئازغۇنلۇققا چۈشكەن بولىدۇ. ئۇلار ئاللاھنى قويۇپ پەقەت چىشىلەرگە دۇئا قىلىدۇ. ئۇلار پەقەت ئىسيانكار شەيتانغا دۇئا قىلىدۇ. ئاللاھ شەيتاننى لەنەتلىدى. ئۇ مۇنداق دېدى: بەندىلىرىڭدىن مۇئەييەن بىر نېسىۋە ئالىمەن، ئۇلارنى چوقۇم ئازدۇرىمەن، ئۇلارنى چوقۇم قۇرۇق ئارزۇلارغا سالىمەن. ئۇلارنى چوقۇم بۇيرۇيمەن. ئۇلار تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلەرنىڭ قۇلاقلىرىنى يارىدۇ. ئۇلارنى چوقۇم بۇيرۇيمەن. ئۇلار ئاللاھنىڭ ياراتقىنىنى ئۆزگەرتىۋېتىدۇ. كىم ئاللاھنى قويۇپ شەيتاننى دوست تۇتىدىكەن، ئۇ ئاشكارا زىيان تارتقان بولىدۇ. شەيتان ئۇلارغا ۋەدە قىلىدۇ ۋە ئۇلارنى قۇرۇق ئارزۇلارغا سالىدۇ. شەيتان ئۇلارغا ۋەدە قىلىدۇ ۋە ئۇلارنى قۇرۇق ئارزۇغا سالىدۇ. شەيتان ئۇلارنى ئالداش ئۈچۈن ۋەدە قىلىدۇ. ئەنە شۇلارنىڭ جايى جەھەننەمدۇر. ئۇلار ئۇنىڭدىن قاچقىلى يەر تاپالمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بۇ 95-، 6-بەتتە نەچچىلا دىپنوت باركەن دېسەك، بۇ يەردە ئاساسەن دىپنوت، يەنى 114-دىپنوتقا قارايدىكەنمىز، ئىزاھاتقا. 114، قەدىرلىك قېرىنداشلار. 114-ئىزاھاتتا، يەنى مەككە مۇشرىكلىرى ئۆزلىرىنىڭ بۇتلىرىنى مۇئەننەس، چىشى جىنسلىق ئىسىملار بىلەن ئاتايتتى ۋە ئارزۇغا يېتىش ياكى بىر قىيىنچىلىقتىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇلارغا دۇئا قىلاتتى. ئۇلار بۇ ئىشتا شەيتانغا ئىتائەت قىلغانلىقى ئۈچۈن ئەسلىدە دۇئانى شەيتانغا قىلغان بولىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. كەچۈرىسىلەر. يەنە 96-بەتتىكى دىپنوتنىمۇ، ئىزاھاتنىمۇ كۆردۇق. ئەمدى 97-بەت. بۇنىڭدا نەچچە نېمە باركەن دېگەن چاغدا، يەنە سۈرە نىسانىڭ 122-ئايىتىدىن 127-ئايىتىگىچە بولغان مەزمۇن. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، بىز ئۇلارنى يېقىندا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىمىز. ئۇلار ئۇنىڭدا مەڭگۈ ۋە ئەبەدىي قالىدۇ. بۇنى ئاللاھ ۋەدە قىلدى. بۇ ۋەدە چوقۇم ئەمەلگە ئاشىدۇ. ئاللاھتىنمۇ راست سۆزلۈك كىم بار؟ ئىش سىلەرنىڭ قۇرۇق ئارزۇلىرىڭلار بىلەنمۇ بولمايدۇ. ئەھلى كىتابنىڭ قۇرۇق ئارزۇلىرى بىلەنمۇ بولمايدۇ. كىم بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭغا بۇ يامانلىقنىڭ جازاسى بېرىلىدۇ. ئۇ ئۆزلىرىگە ئاللاھتىن باشقا ھېچقانداق دوست ۋە ياردەمچى تاپالمايدۇ. ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىم مۆمىن بولغان ھالدا ياخشى ئەمەللەردىن قىلىدىكەن، ئۇلار جەننەتكە كىرىدۇ ۋە قىلچە زۇلۇمغا ئۇچرىتىلمايدۇ. دىن جەھەتتە سەمىمىي ھالدا ئۆزىنى ئاللاھقا تاپشۇرغان ۋە ھەققە بۇرالغان ئىبراھىمنىڭ يولىغا ئەگەشكەن كىشىدىنمۇ ياخشى ئادەم بارمۇ؟ ئاللاھ ئىبراھىمنى دوست تۇتتى. ئاسمانلاردىكى نەرسىلەر ۋە زېمىندىكى نەرسىلەر پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئاللاھ ھەر نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئۇلار سەندىن ئاياللار ھەققىدە پەتىۋا سورايدۇ. ئېيتقىنكى، ئۇلار ھەققىدە سىلەرگە ئاللاھ پەتىۋا بېرىدۇ. شۇنىڭدەك سىلەرگە كىتابتا يېتىم ئاياللار توغرىسىدا تىلاۋەت قىلىنىپ تۇرىدىغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىش، يەنى ئۇ يېتىم يەنە قايتا ئوقۇيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئىش سىلەرنىڭ قۇرۇق ئارزۇيۇڭلار بىلەنمۇ بولمايدۇ. ئەھلى كىتابنىڭ قۇرۇق ئارزۇلىرى بىلەن بولمايدۇ. كىم بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭغا بۇ يامانلىقنىڭ جازاسى بېرىلىدۇ. ئۇ ئۆزىگە ئاللاھتىن باشقا ھېچقانداق دوست ۋە ياردەمچى تاپالمايدۇ. ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىم مۆمىن بولغان ھالدا ياخشى ئەمەللەردىن قىلىدىكەن، ئۇلار، ئەر بولسۇن، ئايال بولسۇن، كىم مۆمىن بولغان ھالدا ياخشى ئەمەللەردىن قىلىدىكەن، ئۇلار جەننەتكە كىرىدۇ. يەنى ئىمانلا ئەمەس، ئەمەلمۇ بولۇشى كېرەك دەيدۇ. ئاللاھ ھەر نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئۇلار سەندىن ئاياللار ھەققىدە پەتىۋا سورايدۇ. ئېيتقىنكى، ئاللاھ ئۇلار ھەققىدە سىلەرگە پەتىۋا بېرىدۇ. شۇنىڭدەك سىلەرگە كىتابتا يېتىم ئاياللار توغرىسىدا تىلاۋەت قىلىنىپ تۇرىدىغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. ئۇ يېتىم ئاياللار شۇنداق ئاياللاركى، سىلەر ئۈچۈن بەلگىلەنگەن نەرسىنى بەرمەيسىلەر، لېكىن ئۇلارنى نىكاھىڭلارغا ئېلىشقا قىزىقىسىلەر. شۇنىڭدەك سىلەرگە بوزەك قىلىنغۇچى بالىلار توغرىسىدا ۋە يېتىملەر ئۈچۈن ئادالەتنى بەرپا قىلىشىڭلار توغرىسىدا تىلاۋەت قىلىنغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. قانداق ياخشىلىق قىلىڭلار، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، 98-بەتكە ئۆتۈشتىن بۇرۇن بىراز بىر ئاغزىمنى نەمدە بولاي، قەدىرلىك قېرىنداشلار. 24 مىنۇت بوپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ يەردىكى 98-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، مۇنداق دەپتۇ. ئى مۇھەممەد، ئۇلار سەندىن ئاياللار ھەققىدە پەتىۋا سورايدۇ دېگەننى ئوقۇدۇق. ئېيتقىنكى، ھەتتا ئاللا ھەققىدە سىلەرگە ئاللا پەتىۋا بېرىدۇ. شۇنىڭدەك سىلەرگە كىتابتا يېتىم ئاياللار توغرىسىدا تىلاۋەت قىلىنىپ تۇرىدىغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. ئۇ يېتىم ئاياللار شۇنداق ئاياللاركى، سىلەر ئۈچۈن بەلگىلەنگەن نەرسىنى بەرمەيسىلەر. لېكىن ئۇلارنى نىكاھىڭلارغا ئېلىشقا قىزىقىسىلەر. شۇنىڭدەك سىلەرگە بوزەك قىلىنغۇچى بالىلار توغرىسىدا ۋە يېتىملەر ئۈچۈن ئادالەتنى بەرپا قىلىشىڭلار توغرىسىدا تىلاۋەت قىلىنىدىغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. قانداق ياخشىلىق قىلساڭلار، ئاللا ئۇنى بىلىپ تۇرىدۇ، دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى 97-بەتنى تۈگىتىپ، 98-بەت. 97-بەتتە ئىزاھات بارمىتى دېسەك، 115-ئىزاھات باركەن، ئۇنى بىر كۆرۈپ ئۆتىلى. ما يەردىكى ئايەتتە ئادالەتنى بەرپا قىلىشىڭلار توغرىسىدا تىلاۋەت قىلىنغان ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. قانداق ياخشىلىق قىلساڭلار، ئاللا ئۇنى بىلىپ تۇرىدۇ. يەنى 115-نۇقتىغا قارايلى، ئىزاھاتقا نېمە دەپتۇ؟ جاھىلىيەتتە ئەرەبلەر ئاياللارغا ۋە كىچىك بالىلارغا مىراس بەرمەيتتى. ئۆزلىرىنىڭ ھىمايىسى بولۇۋاتقان يېتىم قىزلارنى ماللىرىنى دەپ نىكاھىغا ئېلىشقا قىزىقاتتى. لېكىن ئۇلارغا بەلگىلەنگەن تويلۇق ۋە باشقا ھەقلىرىنى بەرمەيتتى. ئاللا تائالا بۇ سۈرىنىڭ مۇشۇ يەرگىچە بولغان قىسمىدىكى مۇناسىۋەتلىك ئايەتلەرنى نازىل قىلىش بىلەن ئۇلارنىڭ بۇ ئادەتلىرىنىڭ توغرا ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى ۋە قىلىشقا تېگىشلىك ئىشلارنى بايان قىلدى. بۇ، يەنى مۇناسىۋەتلىك ئايەتلەرنى نازىل قىلىش بىلەن ئۇلارنىڭ بۇ ئادەتلىرىنىڭ توغرا ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى ۋە قىلىشقا تېگىشلىك ئىشلارنى بايان قىلدى. ئاياللار توغرىسىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن پەتىۋا سورىغانلارغا رەسۇلۇللانىڭ جاۋاب بېرىشى ئۈچۈن ئاللا تائالا بۇ ئايەتنى نازىل قىلدى. بۇ ئايەتنىڭ مەزمۇنى مۇنداق: ئى مۇھەممەد، ئۇلارنىڭ سوئالىغا ئۆزۈم جاۋاب بېرىمەن، يەنى ئاياللار ھەققىدە بۇنىڭدىن كېيىنمۇ ئايەتلەر نازىل قىلىمەن. شۇنىڭدەك ئۇلارنىڭ سوئالىغا ئاياللارنىڭ ۋە كىچىك بالىلارنىڭ ھەققىدە ھازىرغىچە نازىل قىلىنغان ئايەتلەر جاۋاب بېرىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 97-بەتنى بىرلىكتە ئۆگىنىمىز. يەنى 98-بەتتە نېمە دەپتۇ؟ ئەگەر بىر ئايال ئېرىنىڭ نۇشۇزىدىن ياكى يۈز ئۆرۈشىدىن قورقسا، ئەر-خوتۇن ئىككىسىگە ئۆزئارا يارىشىپ قالسا، ھېچ گۇناھ يوق. يارىشىۋېلىش ياخشىدۇر. نەپسلەرگە بېخىللىق سىڭىپ كەتكەن. ئەگەر ياخشىلىق قىلساڭلار ۋە تەقۋادارلىق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەردار بولۇپ تۇرغۇچىدۇر. ئاياللىرىڭلارنىڭ ئارىسىدا ئادىللىق قىلىشقا ھەرگىزمۇ قادىر بولالمايسىلەر. بۇنىڭغا قانچە ئىنتىلسەڭلارمۇ كۈچۈڭلار يەتمەيدۇ. ئۇنداقتا بىرىگە پۈتۈنلەي مايىل بولۇپ كېتىپ، يەنە بىرىنى ئېسىپ قويۇلغان ئايالغا ئوخشاش قىلىپ قويماڭلار. ئەگەر ئىسلاھ قىلساڭلار ۋە تەقۋادارلىق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئەگەر ئىككىسى ئاجرىشىپ كەتسە، ئاللا ھەر بىرىنى كەڭ پەزلىدىن بېرىپ بىھاجەت قىلىدۇ. ئاللا كۆپ بەرگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاسمانلاردىكى نەرسىلەر ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللانىڭدۇر. بىز سىلەردىن ئىلگىرى كىتاب بېرىلگەنلەرگە ۋە سىلەرگە ئاللاغا تەقۋادارلىق قىلىڭلار دەپ تەۋسىيە قىلدۇق. ئەگەر كاپىر بولساڭلار، بىلىپ قويۇڭلاركى، ئاسمانلاردىكى نەرسىلەر ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللانىڭدۇر. ئاللا بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئاسمانلاردىكى نەرسىلەر ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللانىڭدۇر. ئاللا يېتەرلىك ۋەكىلدۇر. ئى ئىنسانلار، ئەگەر ئاللا خالىسا، سىلەرنى كەتكۈزۈۋېتىپ باشقىلارنى كەلتۈرىدۇ. ئاللا ئۇنىڭغا قادىردۇر. كىم دۇنيانىڭ ساۋابىنى ئىرادە قىلسا، بىلسۇنكى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ساۋابى ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر. يەنى 98-بەتتە 128دىن 134گىچە بولغۇچە ئايەتلەركەن. بۇ ئايەتلەرنى ئوقۇپ ئۆتتۇق. ئەمدى بۇ يەردە دىپنوت، ئىزاھات نەگە چۈشۈپتۇ دېسەڭلار، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر ئىسلاھ قىلساڭلار ۋە تەقۋادارلىق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. 118-ئىزاھاتقا بىر قاراپ چىقايلى، قەدىرلىك قېرىنداشلار. 115تە، جاھىلىيەتتە ئەرەبلەر ئاياللارغا ۋە كىچىك بالىلارغا مىراس بەرمەيتتى. ئۇلارنىڭ ھىمايىسىدە بولۇۋاتقان يېتىم قىزلارنى ماللىرىنى دەپ نىكاھقا ئېلىشقا قىزىقاتتى. بۇنى ئوقۇدۇققۇ. 117-، 118-ئىزاھات قارايدىكەنمىز. 117-يىلدا نېمە دەپتۇ دېسە، يەنى ئاياللىرىڭلار بىلەن ئاراڭلارنى تۈزەتسەڭلار، ئۆزۈڭلارنى تۈزەتسەڭلار، ئاللاھنىڭ ئەمىرلىرىگە خىلاپلىق قىلىشتىن قورقساڭلار، ئاياللارغا زۇلۇم قىلىشتىن ساقلانساڭلار دېمەكتۇر. يەنى ئاياللىرىڭلار بىلەن ئاراڭلارنى تۈزەتسەڭلار، ئۆزۈڭلارنى تۈزەتسەڭلار، ئاللاھنىڭ ئەمىرلىرىگە خىلاپلىق قىلىشتىن ساقلانساڭلار، ئاياللىرىڭلارغا زۇلۇم قىلىشتىن ساقلانساڭلار دېمەكتۇر. ئەمدى بۇ 99-بەت، يەنى سۈرە نىسانىڭكى 135-ئايىتىدىن 140-ئايەتكىچە بولغان مەزمۇننى بىرلىكتە ئوقۇپ ئۆتىمىز. ئى مۆمىنلەر، ئاللا ئۈچۈن راۋۇرۇس تۇرغۇچىلار، ئادالەت بىلەن گۇۋاھلىق بەرگۈچىلەر بولۇڭلار. بېرىدىغان، يەنى بېرىدىغان گۇۋاھلىقىڭلار ئۆزۈڭلارنىڭ ياكى ئاتا-ئاناڭلارنىڭ ۋە ياكى ئەڭ يېقىن تۇغقانلىرىڭلارنىڭ زىيىنىغا بولغان تەقدىردىمۇ شۇنداق قىلىڭلار. ئەگەر زىيىنىغا گۇۋاھلىق بېرىلگۈچى كىشى باي ياكى پېقىر بولسا، ئاللا ئۇلارغا سىلەردىن يېقىندۇر. ئۇنداقتا نەپسىڭلارنىڭ كەينىگە كىرىپ، ئادالەتتىن ئايرىماڭلار. ئەگەر ئەگرى-بۈگرى قىلساڭلار ياكى يۈز ئۆرۈسەڭلار، بىلىڭلاركى، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. ئى مۆمىنلەر، ئاللاھقا، ئاللاھنىڭ ئەلچىسىگە ۋە ئاللاھ ئەلچىسىگە نازىل قىلغان كىتابقا ۋە ئاللاھ ئىلگىرى نازىل قىلغان كىتابلارغا ئىشىنىڭلار. كىم ئاللاھقا، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، ئاللاھنىڭ كىتابلىرىغا، ئاللاھنىڭ ئەلچىلىرىگە ۋە ئاخىرەت كۈنىگە كاپىر بولىدىكەن، ئۇ قاتتىق ئازغان بولىدۇ، دەپتۇ. يەنى مەن ئىماننىڭ ئاساسلىرىنى كۆرسىتىۋاتىدۇ. ئى مۆمىنلەر، ئاللاھقا، ئاللاھنىڭ ئەلچىسىگە ۋە ئاللاھ ئەلچىسىگە نازىل قىلغان كىتابقا ۋە ئاللاھ ئىلگىرى نازىل قىلغان كىتابلارغا ئىشىنىڭلار. كىمكى ئاللاھقا، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، ئاللاھنىڭ كىتابلىرىغا، ئاللاھنىڭ ئەلچىلىرىگە ۋە ئاخىرەت كۈنىگە كاپىر بولىدىكەن، ئۇ قاتتىق ئازغان بولىدۇ. يەنى ئۇ قاتتىق ئازغان بولىدۇ. ئىمان ئېيتقان، ئاندىن كاپىر بىلەن، ئاندىن ئىمان ئېيتقان، ئاندىن كاپىر بولغان، ئاندىن كۇفرلۇقىنى ئوتتۇرغانلارغا، ئاندىن كۇفرلۇقىنى ئارتتۇرغانلارغا كەلسەك، ئاللا ئۇلارغا ھەرگىزمۇ مەغپىرەت قىلمايدۇ ۋە ئۇلارغا ھەرگىزمۇ يول كۆرسەتمەيدۇ. يەنى ئۇلار شۇنداق كىشىلەر، مۆمىنلەرنى قويۇپ كاپىرلارنى دوست تۇتىدۇ. ئۇلار ئىززەتنى ۋە كاپىرلارنىڭ يېنىدا ئىزدەمدۇ؟ شۈبھىسىزكى، پۈتۈن ئىززەت ئاللاھنىڭدۇر. ئاللا بۇ كىتابقا سىلەرگە شۇنى نازىل قىلدى. ئاللا بۇ كىتابتا سىلەرگە شۇنى نازىل قىلدى. يەنى 119-ئىزاھاتقا قارايلى، قانداق گەپكەن بۇ؟ 119-ئىزاھاتى نېمە دەپتۇ؟ ئايەتنىڭ يەنى، قەدىرلىك قېرىنداشلار، 118-ئىزاھاتتا نېمە دەپتۇ دېسەڭلار، يەنى ئاخىرەتلىك بىر ئىشنى قىلىپ، ئۇنىڭدىن دۇنيالىق مەنپەئەت كۆزلەيدىغان كىشى بىلسۇنكى، ھەر ئىككىلا دۇنيادىكى مەنپەئەت ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھتىن ئالدى بىلەن ئاخىرەت مەنپەئەتىنى تەلەپ قىلىش لازىم. شۇنداق بولغاندا ئاللاھ تائالا ھەر ئىككىسىنى بېرىدۇ. لېكىن ئاخىرەتنىڭ ئەمىلى بىلەن دۇنيا مەنپەئەتى تەلەپ قىلغانلارغا ئاخىرەتتە ھېچ نەرسە يوق. كىم ئاخىرەت كۈنىنى ئىپادە قىلسا، ئىرادە قىلسا، ئۇنىڭ ئېكىنىنى زىيادە قىلىمىز. كىم دۇنيا ئېكىنىنى ئىرادە قىلسا، ئۇنىڭغا ئۇنىڭدىن بېرىمىز. ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچ نېسىۋە يوق. شۇرا 42-، يەنى يەنى 42-، 20-سۈرە، 42-. ئىنسانلاردا شۇنداق كىشىلەر باركى، رەببىمىز بىزگە بۇ دۇنيادا بەرگىن دەيدۇ. بۇنداقلارنىڭ ئاخىرەتتە ھېچ نېسىۋىسى بولمايدۇ. ئۇلاردىن يەنە شۇنداق كىشىلەر باركى، رەببىمىز بىزگە بۇ دۇنيادىمۇ ياخشىلىق بەرگىن، ئاخىرەتتىمۇ ياخشىلىق بەرگىن، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. نەقەرە 201، يەنى 200 ۋە 201. يەنى بەقەرە 200، 201 دەپ. يەنى ئاخىرەتتىمۇ ياخشىلىق بەرگىن، بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن. ئەنئام 119، 119-دىپنوت نەدىكەن دېگەن چاغدا ئىزاھات، قەدىرلىك قېرىنداشلار. يەنى كىتابنى چىڭ تۇتىدىغان، ناماز تولۇق داۋام ئۆتەيدىغانلارغا كەلسەك، بىز ئۇنىڭ، ياق، بىز 95-بەتتە بىز. يەنى، ئى مۇھەممەد، ئەگەر ساڭا ئاللاھنىڭ پەزلى رەھمىتى بولسا ئىدى، بولمىسا ئىدى، چوقۇم ئۇلاردىن بىر گۇرۇھ سېنى ئازدۇرۇشقا ئۇرۇناتتى. ئۇلار ئۆزلىرىنى ئازدۇرىدۇ. ئۇلار ساڭا ھېچقانداق زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللا ساڭا كىتابنى ۋە ھېكمەتنى نازىل قىلدى. ساڭا سەن بىلمىگەن نەرسىنى ئۆگەتتى. ئاللاھنىڭ ساڭا ئاتا قىلغان پەزلى ھەقىقەتەن چوڭدۇر. دەپ كېلىپ، 96-بەتنى ئوقۇپتىمىز. 97-بەتتە قارايلى. بۇنىمۇ ئوقۇپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. 98-بەت، ئەگەر بىر ئايال ئېرىنىڭ نۇشۇزىدىن ياكى يۈز ئۆرۈشتىن قورقسا، ئەر-خوتۇن ئىككىسىگىلا ئۆزئارا يارىشىپ قالسا ھېچ گۇناھ يوق. يارىشىۋېلىش ياخشىدۇر. نەپسلەرگە بېخىللىق سىڭىپ كەتكەن. ئەگەر ياخشىلىق قىلساڭلار ۋە تەقۋادارلىق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللا قىلمىشىڭلاردىن خەۋەردار بولۇپ تۇرغۇچىدۇر. ئاياللىرىڭلارنىڭ ئارىسىدا ئادىللىق قىلىشقا ھەرگىزمۇ قادىر بولالمايسىلەر. بۇنىڭغا قانچە ئىنتىلسەڭلارمۇ، كۈچۈڭلار يەتمەيدۇ. ئۇنداقتا بىرىگە پۈتۈنلەي مايىل بولۇپ كېتىپ، يەنە بىرىنى ئېسىپ قويۇلغان ئايالغا ئوخشاش قىلىپ قويماڭلار. ئەگەر ئىسلاھ قىلساڭلار ۋە تەقۋادارلىق قىلساڭلار، بىلىڭلاركى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھمەت قىلغۇچىدۇر. بۇ يەردە ئۇندىن كېيىنكى ئايەت، ئەگەر ئىككىسى ئاجرىشىپ كەتسە، ئاللا ھەر بىرىنى كەڭ پەزلىدىن بېرىپ بىھاجەت قىلىدۇ. ئاللاھ كۆپ بەرگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاسمانلاردىكى نەرسىلەر ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھنىڭدۇر. بىز سىلەردىن ئىلگىرى كىتاب بېرىلگەنلەرگە ۋە سىلەرگە ئاللاھقا تەقۋادارلىق قىلىڭلار دەپ تەۋسىيە قىلدۇق. ئەگەر كاپىر بولساڭلار، بىلىپ قويۇڭلاركى، ئاسمانلاردىكى نەرسە ۋە زېمىندىكى نەرسىلەر ئاللاھنىڭدۇر. ئاللا بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئاسمانلاردىكى نەرسىلەر، زېمىندىكى نەرسە ئاللاھنىڭدۇر، ئاللا يېتەرلىك ۋەكىلدۇر. ئى ئىنسانلار! ئەگەر ئاللا خالىسا، سىلەرنى كەتكۈزۈۋېتىپ، باشقىلارنى كەلتۈرىدۇ. ئاللا بۇنىڭغا قادىردۇر. كىم دۇنيانىڭ ساۋابىنى ئىرادە قىلسا، بىلسۇنكى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ساۋابى ئاللاھنىڭ ھۇزۇرىدىدۇر. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، كۆرۈپ تۇرغۇچىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بىز 135-ئايەتكە كەپتىمىز. يەنى ئالتە. يەنى ئالتە بەت باركەن، تاش مۇقاۋىسىنى ئالمىساق، ئىچىدىكى نېمىسى بويىچە. يەنى بۇ قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا، 98، 99. 100-بەت، 101-بەت، ئۇندىن كېيىن 102، 103، 104، 105-بەتلەر باركەن، قەدىرلىك قېرىنداشلار. بۇلارنى سائەت نەچچە بولدى دېگەن ۋاقتىمىزدا 42 مىنۇت بوپتۇ. بۇنى ئايرىم يەنە بىر دەرس قىلساق بولغۇدەك. ھازىرچە مىشەدە تۈگىتىلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدىن كېيىن يېڭىدىن باشلايمىز. 98-بەتتە، تۈگىدى دەيلى. 99-بەتتىن باشلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. يەنى قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن 12-دەرستە كۆرۈشەيلى. ئۇنىڭدىن كېيىن بىز سۈرە نىسانى تامامەن تاماملىغان بولىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.